السلام علیکم ویور، میں ہاں محمد علی حمزہ۔ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل حمزہ ولاگ۔ اڄ میں تہاکوں ݙکھینا کہ ساݙی ٹیم دا کھنگن شمالی اچ ٻہوں وݙا والی بال دا میچ ہے۔ تساں سارے بھرا نال رہوائے، تہاکوں انشاءاللہ انٹرٹین کرویسوں۔ پر ایں ٹائم اساں مراد آباد پہنچ آئے ہیں اور ہݨے وی اساں تھوڑی دیر تک والی بال جگہ تے پہنچ وینے ہیں، ول تہاکوں اڳاں ݙکھینے ہیں کہ کیا نظام وغیرہ ہے۔ ویور، اساں والی بال والے گراؤنڈ پہنچ ڳئے ہیں، اتھاں تھوڑی جہی دیر ہئی، پلیئر کائنی آئے انہاں دی ٹیم دے۔ جیویں ول پلیئر آ ونڄن، تساں سارے بھرا نال رہے، تہاکوں ول میچ انٹرٹین کرویساں۔ شابا محمد نوید۔ ایں ٹائم ساݙی ٹیم پروں کھیݙدی کھڑی ہے۔ اے اور کھنگن شمالی دی ٹیم ہے۔ شابا نوید، محمد نوید۔ کافی چنڳی گیم کریندا پیا محمد نوید۔ میں خواب ݙیکھݨے ہن، نندراں میکوں ولا ݙے، دل دل جیں تیں شے میݙی میکوں چا ݙے۔ میں خواب ݙیکھݨے ہن، میں خواب ݙیکھݨے ہن۔ میں خواب ݙیکھݨے ہن، نندراں میکوں ولا ݙے۔ ہݨ میں تہاکوں ݙکھینا اپݨی ٹیم دے اونر تے جیڑھی ساݙی ٹیم کوں سپورٹ کیتی پئے۔ اے ہن محمد آصف، اے ساݙے چاچو ملک تجمل رزاق جٹ صاحب میچ کوں انجوائے کریندے پئے ہن۔ ملک دانش جٹ صاحب، ملک ذیشان الحق صاحب اور یحییٰ فراز میچ کوں انجوائے کریندے پئے ہن۔ اور محمد مدنی شہزاد میچ کوں انجوائے کریندے پئے ہن۔ محمد شہزاد، ملک زین جٹ صاحب وی میچ کوں انجوائے کریندے پئے ہن۔ محمد وسیم مخدوم صاحب، فوجی رستم صاحب، پاک آرمی دے شہزادے، محمد جمشید صاحب میچ کوں انجوائے کریندے پئے ہن۔ ٹوٹل 40 the game ہے تے ایں ٹائم ساݙی ٹیم دے 25 پوائنٹ ہن اور پرلی ٹیم دے پوائنٹ ہن 10۔ شابا کامران، شابا، شابا ملک کامران۔ کمال گیم ملک کامران۔ ایں ٹائم ساݙی ٹیم 15 پوائنٹاں دی لیڈ وچ ہے۔ ساݙا شہر مراد آباد۔ میں اتنا گرمی والے بڑا آ گیا۔ تیݙے وس وچ آں توں نکھڑیا ڳئیں، اڄے اپݨا میں مختیار نی تھیا۔ دل تیݙا خفت بھلایا نئیں، من ٻئے دا پیروکار نی تھیا، مختیار نی تھیا۔ دل تیݙا خفت۔ ویور، میچ ہیں وجہ کوں ڈرا کیتا ڳئے، اتھوں تماشائیاں دا جھڳڑا تھی ڳیا ہئی، ہیں وجہ کوں میچ ڈرا کر ݙتا ڳئے۔ تے اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب کرائے چا، تے میری آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ اڄ بس اتنا کافی ہے، شکریہ، اللہ حافظ۔